اڙي هيڏي نوري نت جا پٽ، تون مون کي سڃاڻين ٿو نه؟ ها، پهرين نمبر جو لوسي. صرف سنگل لوسي نه، ڊبل لوسي، ها ڊبل لوسي. ته پوء بابڙو، بابڙو، لوسيء سان ڦٽائڻ جي ڪوشش نه ڪر نه بابڙا، نه ته مان توهان جي ٻنهي گهرن ۾ اهڙو ته گهوٽالو وجهندس، اهڙو ته گهوٽالو وجهندس جو رنون رنن سان، مرد مردن سان وڙهي اهڙا ته ڊانگا ٿيندؤ، اهڙا ته ڊانگا ٿيندؤ جو پوري دنيا ڏسندا. نورل ٻڍڙا اڙي ري حاجي اڏي وڃي مر اڙي هاڻي تازو تازو ته اسان سان تو هڪڙي ڪئي آ ها اڙي اسان جي ڀيڻيون وٽ وڃي اسان جي خلاف اهڙي باهه ٻاريئي جو اسان را ڀيڻيون وڃي کنڊ ۾ پون ساريون مايون به اسان کي چون پيون ته اسان کي پنهنجا حصا ڏيو ها گهٽ ڪئي اٿئي اسان سان. جڏهن خبر به هئي ها خبر به هئي پوء به پوليس کان منهنجي واڙي تي ڇاپو وڃي هڻائي ته حاجي ڪيميڪل وارو کير پئي ٿو کپائي ڇو؟ اڙي سرڪار وٽ فرصت ناهي تڏهن نٿي ڪجهه چوئي پر مان توکي پاڻ پادر هڻندس پر حيا ٿو ماري لڪڙ حيا ٿو ماري پيء جيڏو ٿي پيو هين گوڏ ٻڌي. پر ائين بابا ٿيندو ڪونه. جڏهن به سرڪار سڳوري ڪم کي سڌو ڪرڻ جي ڪوشش ٿي ڪري نه بابا پوء ته الائي ڪٿان اهي سفارشون چوندي، اهي فونون ڦٽاڪا چوندي، اهي پئسا ڏوڪڙ، اهي ٺڪاء اچي ٿا ڪن پيو. عزت ٿو ڪيانء بيستا عزت ٿو ڪيانء. سمجهه فضيلت سان ڳوٺ ۾ جيڪي ٻه پاڻ ۾ ٺهيل ٿو ڏسين، ٽرمپ ڪو ڏئي شيطان بڻجي انهن کي پيو ٿو ويڙهائين ها؟ عزت سک، نه ته ٽنگون ٻانهون ڪٽي اسٽاپ تي پنائيندوسانء پليت. نه بابا پليت ڪٿي آ، مان ته صبح جو ويجهي سيجهي ترنبير هڻي پوء ٻاهر نڪرندو آ. بابا تون مهل سان هل، مٿي جو تارو جيڪو اٿئي اهو ٺڪاء پيو ٿو ڏئي گرميء کان، ان ڪري تون نلڪي هيٺان وجهي ان تارو کي وڃي ٿڌو ڪر بابا، هل هل. ڇو ته مان دنيا جو آخري ذليل هان ۽ آخري ذليل ٿي رهندس. ذليل زنده باد، ذليل زنده باد. اڙي اهو ته مان به چوندو هان. نه نه، ٻن ڀائرن جو پاڻ ۾ جهيڙو ٿي پيو. توهان جي ڳوٺ ۾؟ نه نه اسان جي ڳوٺ ۾ نه، توهان جي پڦين جي ڳوٺ ۾ ڇا؟ ڇا تي وڙهيا؟ بس پاڻ ۾ هڪ ٻئي ۾ هٿ هن، مان چيو ته ڇڏايان، بس جيئن وچ ۾ آيس ته به زپ زپان ٿي وئي ۽ پوء ڀڳس انهن جي زالن ڏي، انهن جي زالن کي وٺي آيم، هڪڙي ويچاري جي اک وئي هلي، ٻئي جي هوڙ وئي هلي ۽ بس پوء مان توکي ڇا ٻڌايان، هڪ هيڏانهن زپٽ ڪيو، هڪڙي هيڏانهن زپٽ ڪيو، بس سڪا ئي سڪا لڳا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.